د سیدنا موسی علیہ الصلات والسلام مور دا پر رب العالمین اعتماد دے، پر رب العالمین بر وسرا، رب العالمین سر مین دا. نو کله چې موسی علیہ السلام پیدا شو د کټیم به پرغون ما شومان وجل، خو الله رب العالمین د موسی علیہ السلام مور ته وی فاذا خفت علیه فالقیه فی الیم. اے د موسی علیہ السلام مور، فاذا خفت علیه کپدی موسی علیہ السلام یریگی چې پرغون رانه مړگی، نو فالقیه فی الیم دے سمندر ته اوله. اس ظاہر تقاضا داد چ سمندر تے اولی غمر دیکھو کی دی شی فرعون نہ بچ شی اگا خبر نہ شی سمندر تا خوچی دی ہوئی شتنو مر دیکھو، لیکن دا اللہ سر امین ہوا، دا اللہ رب العالمین سر تعلق دے، دا اللہ رب العالمین پا ذات باندے اعتماد دے. فوراً سمندر تا سندک کے بن کو سمندر تے وریوشت، او قرآن وی فعلقه الیم بالساحل یعخذه عدو لی و عدو اللہ. دے بوی نیخ زما دا دشمن کورتا سی، دا سلورتیا بسو کو کی جا خپل معشوم دا دشمن کورتا ولی گی نیشی کولے. بیا مور سمرا کمزور زلوی خو پر رب العالمین اعتماد دے، اللہ سر محبت دے، بس دا اللہ خبر منی، دی تو ایمان بالغیب. دا چاچ رب سر محبتی اگر چون چرا نکی، بس اگر دا رب العالمین خبر دق قسمنی، نو اگر تو اے رب العالمین دا خو زما بچے دے، سمندر دے چول مڑکی گی خورا بچتوے سندکی بن کول، نو بس رب دا دے ہمی ویشت. اے رب زما زلو خدا دے چی ار چال دے لاس لورشی خود فرعون لاس لدے ورنجی، زکا اگر کساب خو ناس دیتا دے چی ما شمان لالی. اللہ تا فرمائیم عل تک بے لیگم، بیا مور دا زلہ قرار نکی. موسیٰ علیہ السلام پا سندک کی روان دے، او دا مور ور پسی دا لری لری نشا طرف تا روان دا، تماشکی چی دا سندک مخ کم طرف تا دا، دا فرغون کور تا چی کم طلاب دا غٹ سمندر نا دا نہر و سین نا ہوتے ہو، اکا طلاب کی سندک دا موسیٰ علیہ السلام ان خط پکی دن نا موسیٰ علیہ السلام دے. او قرآن کی اللہ رب العالمین فرمائی چھ تیاری گما لا تخافی ولا تحزنی انا رادوہ الیکی وجائلوہ من المرسلین. اے دم موسیٰ مورے یرونکی غمجن نشی، ذر رب العالمین یم ہر کار میں ناشناوی، ہر کار کی میں حکمتنوی. یو خبر یاد ساتا دو انعامات بغٹکم، یو انعام انا رادوہ الیکی دا موسیٰ موسیٰ علیہ السلام بتالا واپس روغ رمٹ در کوما، دا یو انام شد رب العالمین دے طرف. دویم انام و جائلوہ من المرسلین، سوڑو کی معمولی سڑے بنوی، دا دے وقت دا طول امت امام و نبی بتے جوڑو تالوے در کوم. صدا نمانو لخبر آوا دا فرعون کورت تلل، التا بچ کے دل، بیا واپس پل مور لرا تلل، دن نبی جوڑے دل، او دا فرعون صبر کول، دا دا نمانو لخبر آوا. خود موری رونو مینو و رب العالمین سرا، کلے چی اللہ سر مینو و رب العالمین اعتمادو، اللہ رب العالمین ام اکا سے اکڑل چی سنگ لالو سندک روان شو. نو اول اللہ فرمائی و القیتو علیکم محبت منی، چا اگی کل آغا سندک ور مخامخ چو التا کہ اون خطو، نو رب العالمین فرمائی دی موسیٰ علیہ السلام پا دی سترگو کی مایو تاثیر چو رہو، چا سنگ دا فرعون خزی بی بی آسی سندک کلاو کو، نو اللہ فرمائی و علقیتو علیکا محبت منی، یو منو یو سرور پدکی، چا بی بی آسی ورطا اکتل ورطا فورا اوی لا تقتلوہو. اے فرعون زما خواندہ دیر دیو وجلدہ یو پاکی پریدہ لا تقتلو، بس داخو پا سندک کے بند راغلے دے دتا بسنوے ولی بسنوام وجہ صدا عسا ان ینفعنا او نتخذہو ولدا، یا خوب تزوی جوڑکو سنا سا فیدہ خوب را کی. اس فرعون دے اللہ لون کن کو خلقوی دے شیطان غوگونا دے کانی کر دا خبر غلط را، دے شیطان دے نفی و دے نقصان مالک دے کاللہ دے، دا خبر غلط ہے. نو اللہ رب العالمین پرغون نڑندو کنکو،
شیطان بخو ویخی عرص بوینی لیکن چه رب دے دا نجات پیسلو کی شیطان دے نیشی غرق کولے نو دک کا ٹیم کے چه ورته او قتل نو دیووی عصا عین فانا دی با مونگ لنفر کی نو نفع خود فرعون بی بیل ورک لیمان فرعون سبحان اللہ دا لویا فیدہ وا او نتخذہ ولدا دا فرعون خو خپل بچیم نو کنا اولاد نو نوی دیر بی اولاد گرزو ویدا با بگی زمونگ بچیشی بس موسیٰ علیہ الصلوۃ والسلام پا اغ کور کے لوئے دو خو طریقہ دا اوشوا اللہ رب العالمین خو وعدہ کرے و دا موسیٰ علیہ السلام مور سر کہ تا تب دا بچے را واپس کوم اس معشوم دے ڈیر خیستہ دے بی بی اسیہ ورتم خوشحال دا خلقم ورتا خوشحال دے فرعونم ورتا خوشحال دے لیکن معشوم پین اخری چھ کمی خزی تے مخامخ کئی نو بس اللہ فرمائی وحرمنا علیہ المراضع من قبل چھ ترکمی مور نشتنو ما شم دے یو خزی تیتے نگوری نو ہر قسم وسے پہ اکڑے فرعونم حیران عجیبہ کی صدا ما شم پین اس کی اسیبی بیم حیرانا پا دک ٹیم کے پا دے نوکرانو کے دا موسیٰ علیہ السلام خورم ہوا اغی فرعون توی چی یر داسی یو طریقہ باوکو چی یو خزد اغی تا بلال شو اغا با ندی تربیتو کی او دا دی خیال باو ساتی او دی که بڑی رزیات فیدی وی نو اغا بی چی رای والے نو لال دا خزد دا جینے خپل مور پسی چی مورے ال رادا کوکا پینس کی اوستا پیوت انتظار دے دا موسیٰ علیہ السلام مور رالا اس دا فرعون عقل کار نکی چی یرد دی طولو مین دو پینس کی و دا دیس کی دا بے موری اوسا چل بھئی بس اللہ رب العالمین اڑون کن کو مور دا موسیٰ علیہ السلام رالا چی سنگے موسیٰ علیہ السلام لاس کے واغستا گا فوراً دا خپل مور تے رو دل شروع کلو او پیس کل شروع کلو دا یو دا خوشحالی خبر ہوا او دا اللہ اک وعدہ پورش وا چا اللہ ورتا فرمائی لیو چا فرددناہ علی امیہ اللہ وی موسیٰ علیہ السلام میں خپل مور تا وافس کو کئی تا قرر عینوها چا سترگی یخشی سترگو تے اگا سکون ملاوشی او قرآن وی دا موسیٰ علیہ السلام دا مور دا پا بچی دمرا محربان وا چا دا انتہائی پریشان وا چا یو شپید دشمن پلاس کے تیر اکڑا پیک گرمی بوا دا خوراک بے سحالو اغش پا و دا موسیٰ علیہ السلام پا مور باندے تیرشوا قرآن وی ان کادت لتب دی بہی لولا عربتنا علا قلبها اللہ فرمائی کما دا موسیٰ علیہ السلام دا مور ظلم مطمئن کڑے و کلک کڑے نوی کی دیش خلین چغ خطلے وچے علا زما بچے راشا خو اللہ از لک لک کنو خلین چغ و نخطا اللہ رب العالمین فرمائی ورتمیوی چھے لا تحزن اید موسیٰ مور غم جنہ نشی او دے قوم تمی او خودا لتعلم ان وعد اللہ حق چھے تپا دے پوشی چھے در رب العالمین وادریشتونے دا اللہ چھے کم وعدہ چاہ سرو کی دا اللہ وعدہ در رب جنہ کی گینا ولیکن اکثر الناس لا یعلمون خوی دا خلق ندے پویا دی اللہ پس ایمانو پی جندلے ندے نو عرض میں دا کہو چھے در رب العالمین سر مینہ در رب العالمین سر محبت دا یودا سے شیدے چھے اللہ رب العالمین ام بیاد دے پا بدلکے وفا کی دا موسیٰ علیہ السلام دا مور مینہ و محبتو دا اللہ سر نو رب العالمین ور لسم رخ بدل ورکلا ما شمل بے پے ہم ورکول اور مزدوری فوتا ہم ملاوی دا خپل زویلے پیور کول او کرایا او خرچہ بوتر فرعون دو کور نمیلاوی دا دیتوی امداد دا رب العالمین رول نن ہم رب العالمین امداد کی مسلمان سر خو پا دی شرط کا مسلمان صحیح دا اللہ رب العالمین سر امین شروع کرا دا اللہ سر امین سر دا اللہ دی کتاب تکینا دا اللہ دا کتاب زدکا دا پا خپل عمل کراو